Voilà, on y est pour ce deuxième. Ouais, tu suis idéalement, c'est qu'on attend de vous retrouver tous. On va relancer juste la machine, le temps de vous retrouver tous pour la suite de toi à moi. Merci, vous étiez déjà nombreux à nous suivre et être permanents sur première partie de ce premier live avec Mehdi Benani. On va demander à la réalisatrice de réduire un peu le volume parce que bon, je l'appelle Danas, mais c'est pas grave. Voilà, donc merci encore une fois. نتمنىكم ترجعوا كاملين. Bonsoir, dermatologue Agadir. Bonsoir, أهلا وسهلا. أهلا بالناس ديال أكادير. أكادير وفلا. كل شيء الحمد لله لاباس. Alors j'ai vu tout à l'heure Nejm aussi, هو اللي كان معنا, هو qui s'intéressait au sport automobile. القضية بدات تسخن. Alors, مرحبا سي حسن, سي رحالي, سي حسام. Alors, on va essayer de répondre à toutes vos questions. اش عارف بدات نوض قرات في لو ديبي ديال الكونفينمون صافا زعمت alhamdoulilah. Alors, très belle initiative, merci beaucoup. Merci, c'est gentil à vous, c'est très très gentil. On a عندكم واحد champion de motocross في أكادير تا هو شي نهار سي حالي تا هو يجي تا هو يقول لنا يهضر لنا على لافونتور ديالو. Alors, c'est Brahms, parmi les meilleurs chroniqueurs journalistes sportifs au Maroc, si ce n'est le meilleur. Oh, merci beaucoup. Shukran Brahms, merci beaucoup. Shukran. D'ailleurs, vous étiez très nombreux. Parfois, je reposte quelques vidéos ديال le passage. Deuxième, les commentaires, quelques commentaires. Il y a beaucoup de réactivité. Merci beaucoup. Ouais, Chili, vraiment, ça me fait plaisir parce que bon, qui m'a dit comme effectivement, Khalid Gabali. هادشي ديال les lives Instagram, j'étais pas très chaud, mais بشوية احنا بدينا تنفو. Comment on peut revoir Planet Foot? On n'en trouve plus trop sur YouTube. Eh ben, je vais demander à Deuxième pour pouvoir, oui, effectivement, repasser quelques extraits de Planet Foot avec grand plaisir. On va être périmé, mais bon, à de Tchoufona un peu plus jeune et en compagnie de Lino, toute l'équipe, Karim Droné, Choukri Alaoui, Amin Biro, Petit Sam Zajour, Samir Reilan et toute l'équipe de sport, Rachami, Boutbsi, Hassan, Talal. إلى خديجة المقينة الله يودي هشام العلامي كل شيء الدراري الليلي. You are the most amazing host and down to earth. Oh, thank you so much. Thank you. بصحة فطور لا فطرت بارك الله فيكم. دابا تنتسناو شوية نتسناو السحور ودابا غادي نعاودو نشوفو نتصلو بالسي مهدي اللي غادي يكون تيتسنانا. خلينا زالتيغي بحالنا حنا Allah. Fan de sport, mais votre professionnalisme nous manque. Dermatologue, je ne suis pas fan de sport, mais votre professionnalisme vous manque. Là, chauffe. صبر معنا وصافي هادشي اللي كاين. Merci beaucoup. Mehdi, ça va? الحمد لله. درت لك الماركاج اليوم ما كاينش ما خليش لك الوقت باش تعقل على العشاء ديالك ولا. الله سي بيان, je te jure. Bravo عليك. Merci beaucoup. بارك الله فيك. Alors, عاوتاني ديك الحماس دابا غنسالي معاك, خصني نقلب على شي طوموبيل الكورس ونخرج عشان ايوا شوف راه كونفيني اخويا, كونفيني تعطينا العافيه الكورس. داكشي اللي كاين. وشوف كاين دابا لي سيمولاتور دابا بعداك شويه on retrouve un peu les sensations مع les avec les simulateurs. Je suis pas trop fan de ça. C'est-à-dire que simulateur pour moi, tu sais, c'est pour régler un peu بحال دابا les derniers trucs, mais pour زعما s'amuser et tout, il y a pas mieux que le réel. Ouais. Ça reste ما عرفتش, pour moi tu as pas le feeling كامل ما عندكش, donc je suis pas pas très fan. C'est juste pour des petits réglages d'avant-saison parfois ou là, oui, ça c'est ça, Yak.
Ouais, ouais. Donc, je fais quelques commentaires tout à l'heure, enfin, de la première partie. Si tu peux un peu juste brosser un petit résumé de tout ce qu'on a dit, tout ce on t'a posé plutôt comme question, Mehdi. Oui, les Oui, questions. Il y a eu euh, par rapport au rallye raid, il y a eu des ouais. questions par le circuit, par rapport à la Formule 1, par rapport à l'âge, je pense à le circuit, mais elle a des circuits permanents بزاف في المغرب Ah, et je pense que j'en suis désolé parce que j'aurais mm, adoré un بزاف ديال les circuits permanents ونشوفوا بزاف mm, ديال les circuits ما نشوفوش غير كورس واحد ouais, ديال مراكش. Mais question ديال ma discipline à moi, je pense mm, que بحال اللي قلت مراد مازال تنشوف انا لو ان شاء الله جيسبر مي جيسبر تكون شي بروغرام مزيان اللي الواحد يفا retrouver les bonnes sensations et les quand à ouais. chaque fois que تكون مزيان تتكون الحمد لله فرحان بداكشي اللي عندك راه en général les résultats suivent et moi je suis quelqu'un اللي خصني نكون تندابز ويكون le résultat. Très bien. Alors, Ken Adam qui te demande comment devenir un pilote de voiture de course. J'ai 16 ans, merci. Bah, aujourd'hui 16 ans, je pense que déjà خصو يكون في الكارتينغ parce Mm. que خصو le يكون دوز واحد 4 سنين ديجا في كارتينغ. ouais mais c'est pas trop tard tu Mm, mm. sais les pilotes راه بداو طار تبارك الله عليه صدقوا احسن من هذوك اللي بادين من لاج دو بكري, ouais. C'est le ça talent. dépend du talent c'est le Ouais, talent et moi aujourd'hui بحال دابا l'âge de 16 ans نقدر نقول له le karting aujourd'hui tu as des pistes de karting تيمشي هذا سي بو بحال دابا nous envoyer un peu les résultats اللي تيدير ولا النهار اللي غيكون فيه ولا بحال دابا النهار فين تكون عندنا une sortie ديال الكارتينغ دونترينمون شحال وحدين انا mhm, شفتهم انا des pilotes qui m'ont impressionné tu vois moi je suis quelqu'un d'assez logique بحال دابا كاين شي وحدين تيكونوا ouais, تبارك الله عليهم تري تالونتيو تندور عند لي بارون تنقول لهم هذا il faut suivre ouais, بقى تجيبوا لنا بقى هذا تنعطي لي الماتيريال دونترينمون كوم كاينين اللي تتشوف تلقى زعما ils sont très fougueux وهذا ولكن c'est pas la bonne mm, orientation pour automobile donc ouais, ouais, donc et après moi j'ai عندي واحد la sincérité envers ça parce que عندي ديك le regard ديال de voir quand un pilote كله زعما il peut en faire une vraie carrière mm, وتبارك الله قريب شحال وحدين انا شفتهم mais je pense que في الكارتينغ c'est le meilleur examen ouais, هو الزوم على ouais, كل شيء exact. Alors, هو الزوم il y a le Rouchanx qui me dit que Sébastien Loeb a commencé tard. ouais il a Est-ce que, commencé oui, voilà. il a Donc, mais il a c'était un commencé à jour 7. Hein. Il est talentueux, c'est Adel Tianadro, allez. il est talentueux بزاف ils ont Ouais. commencé tard tu vois بحال دابا même Thiago Montero il a commencé tard il a commencé Mm. à l'âge de 17 ou 18 ans وتبارك الله عليه مشى للفورمule 1 دابا راه في WTCR tu as beaucoup de pilotes qui ont commencé ça veut rien dire c'est parce que des fois le talent راه اكثر من تبدا 20 عام Oui, ديال الخدمه لو talent تيجي تيعوضها exactement, exactement, exactement. le talent Alors, ouais. مهدي كنا بدينا تنهضروا tout à l'heure هضرنا على le présent هضرنا un petit peu على l'avenir على les changements اللي كاينين maintenant شفنا la formule électrique qui commence à prendre c'est-à-dire qui commence à prendre quand même une grande place hein, ça a connu واحد le boom incroyable en très peu de temps. Est-ce que une reconversion en électrique est prévisible pour toi ou là est possible? لا دابا اللي جينا نشوفوا ما كاينش شي حاجه كلير Ouais, شي حاجه posée sur une table en te disant راه tu sais que انا نكون اول واحد فرحان اللي جيت tu me poses une question شنو غادي دير نقول لك ouais, مراد ها شنو كاين ها شنو لي زيتاب اللي كاينين الكالندري ouais. لا aujourd'hui ما كاينش شي حاجه كلير il y a des propositions l'électrique oui ça parle Mm. beaucoup ديال mais واش كاين شي حاجه سور دابا اللي كاينه نو Mm. Ouais, مازال exact. Techniquement, واش سهله القضيه باش دوز من la voiture à moteur la voiture électrique. moi je pense qu'un pilote reste un pilote tu vois Ouais, quand toujours c'est trois ou la deux pédales et un volant et en ouais, général savoir mm, orchestrer ouais, les deux paramètres ouais, et je pense que alhamdoulilah là où ils m'ont mis j'ai fait de la monoplace mm, et du touring car alhamdoulilah ديما الله ما خيبش
Ouais, alhamdoulilah. Après, il faut toujours un temps d'adaptation, tu vois. Mm. C'est pas تطلع تكون directement top, Ouais. mais زعما الحمد لله زعما on est bien, on Je, est bien, je on prends est bien. بحال دابا l'exemple ديال Pechito Lopez, c'est-à-dire qui cartonnait en WTCR, ولكن qui n'arrive pas encore à trouver ses marques في la formule électrique. Ouais, après, chacun Ouais. comment il est. Et Pechito Lopez, la dernière fois qu'ils m'ont parlé de lui et tout, قلت لهم, est-ce qu'il est dans les top équipes? Ouais. Non. Exact. Ah, voilà. حطوه في دي اس ولا حطوه في بورش ولا حطوه في بي ام دبليو وديك الساعه نذكروا ولكن aujourd'hui Mm. جو بونس Ouais. ما يعرفوش الناس سي با بحال دابا اللي جينا نهضروا على الفورمول 1 Ouais. quand tu vois Kubica il est dernier au championnat Mm. هاد العام alors Ouais. que pour moi c'est l'un des meilleurs pilotes اللي كاين Formule 1 ولكن عطيك Exact, Kubica exact. Hamilton ou la Vettel ديك الساعه on va juger Ouais. mais aujourd'hui il faut savoir que dans le sport automobile c'est 50-50 وهذاك 50 ما يمكنلكش تعوضه واخا تكون انت سور بيلوت باسكو Ouais. aujourd'hui كاين سور بيلوت là-bas dans ce niveau. Exactement, exactement. Alors, quid de l'endurance? Est-ce qu'il n'y a pas d'intérêt pour les 24 heures? Oui, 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 Inch'Allah, j'espère que je réaliserai ce rêve, parce que Ouais, mon rêve, c'est de faire les 24 heures et avec une ouais. belle équipe, Inch'Allah, pour finir avec un résultat. Moi, mon rêve, comme je l'ai toujours dit, Allah yarhamou kan baba fil hayat, Mm, il y a un podium, ou là, Inch'Allah, une victoire aux 24 heures du Mans, ce qui est réalisable. mm, Je dis pas, ouais, أنا شي حاجة ديال الحلم. ouais, ولكن Inch'Allah, la préparer. Il faut préparer l'équipe. Ça dépend des pilotes aussi. Il faut le bon package. ouais, Malheureusement, هادشي كل حاجة خصك ديرها avec beaucoup de réflexion. خصك تخمم لها بزاف وتوجد لها باش تصدق. إلا ouais. درتي شي حاجة مضروبة وما دار ان بارامتر يصدق خارج عليك ما عمرك ما تشوف البوديوم ما عمرك ما تشوف لي ريزولتا. صح، صح. موا باقي عاقل واحد الجورناليست جا عندي قال لي شنو هي لا غروند ديفيرونس اللي تتحس بها في سبور اوتوموبيل فين كنتي في لي شامبيونا ديال 2004 2005 2006 ودزتي لي شامبيونا مونديو. Mhm. لا فيريتي هادوك لي شامبيونا عمري ما كنت نخمم في الطوموبيل ولا الفريق كنا كاملين بحال بحال Ouais, كنا ميم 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 فواتور ميم ايكيب ميم موتور ouais, توت سيتي دي مونوتيب ouais. الوغ كو الاخرين malheureusement l'autre côté il est plus Mm, important بحال دابا ouais, شوف الفريق انا اللي كنت معاه انا هوندا الحمد لله دزت ربحت الوغ كو قبلت كنت مع بي ام دبليو سا سباسي بيان مي با او توب mm, كل حاجه dépend beaucoup du constructeur et il faut savoir qu'à ce niveau-là c'est contrôlé mm. عارفين شنو باغيين يديروا، عارفين شنو ما باغينش يديروا عارفين شنو هذا tu vois c'est un peu ديك لو كوتي نتاع سوربريز ماجيك ما عندك الا درتيها راه غير خرجتي لهم من مشي مشي Exactement, اكستنيك exactement, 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 في parce que, ديك في ديك هوندا لا فاموز فيست que ah, tu portes aïe, ديال هنا، aïe. هوندا هوندا لو بوديوم imagine انا Mhm. ربحت لا فوار ديال هوندا في الشامبيونات دو موند في البوديوم Mm. ما جاوش ديال هوندا alors que je représentais Honda parce que Ah, les pilotes ذاك الوقت. اللي الوقت هو تاركويني و Thiago Montero donc c'est ça où tu te dis il y a des choses mal اللي tu peux كاين pas الحقرة، كاين ouais ما الحقرة. قال لي واحد السيد قال لي راه انت اللي تلحيتي عنده ماشي هما اللي تلحوا عندك هاد السبور راه ديالو راه راه ما فيه شاربينو واكلينو راه انت اللي هذا راه بحال اللي كنت Mm. انا شحال واحد العام كان عندي واحد السيد تنستشر معاه بزاف Ah, واحد العام كنت نقول له والديبار oui, تنديماري برومي دوزيام وديما المشكل اللي كاين تيكون معايا انا هاد السيد لا كان بغى يخرج شي واحد لا كان ان اكسيدون لا كان شي واحد يغوطارد لي فران معايا انا راه عييت انا من هاد القضيه قال من الناس بحالك قلت له كيفاش حكيم قال لي راه سي نورمال راه تلقى هاد لي بيرسون كاملين اللي كاينين راه Mm. مديرونجين انت دونك انت بقى تلعب بحساب هاد الناس tu anticipes aussi ça Ah, et je te Morad, que la plupart de mes courses que j'ai faites si tu peux juste revoir YouTube ou les شي حاجه tu vas ouais, voir pour anticiper les choses بحال دابا تيكون مورايا je sais pas exact. hein, tous les pilotes moi du Yvan Mm. Muller jusqu'à tous les pilotes راه تيكونوا هذا Ah, راه ديك الفيزيب ديالهم حيت نقول ما تيبقاش شاد معايا صح. حتى تلقاه داير اون كونغي
باش تخرج انت وياه غير ما تكونش انت قدام. Ouais, دونك دوكو انتيسيبي سا اون ديزون لا كان شي واحد بغى يدير شي حاجه خصني نحاول ندير حسابه. صدق ما تشوفش غير القدام، تشوف اللور اكثر من القدام. exactement, exactement. الحمد لله عشنا بها بحال اللي تنقولوا تو سي راه درنا بلاصتنا الحمد لله. تو سي جي اكري الحمد لله دي بيل لين سور لو ليفر دور نتاع Ouais. لا اف. الحمد لله درنا بلاصتنا ومازال ندابزوا عليها، مازال ندابزوا. Voilà. ولا زعما اللي نقدروا زعما نكونوا فيير لا فيرتي هي جوستومون تتمشي ان شامبيون دو موند فين ما مشيتي في العالم في الشامبيونا في كالندريي تتلقى الرايه ديال المغرب حاضره بين الرايات وغير هذه القضيه هذه ديجا راه جو بونس كو سي اون فيكتوار ان سوا اي سي ديجا غران شحال شوز. مراد اتيتر انديكاتيف شحال مراد دابزنا وي لا وي انا لا على الرايه ديال المغرب باش يحطوها لنا الوغ كو انا رابح الكرون بري ديال اونغري ولا ماكاو تمشيو نطلبوا نحطوا لنا الرايه الرايه ما عندناش وتنقولوا لهم كومون سا سفي انا رابح العام اللي داز بالرايه مغربيه وهذا العام ما كايناش. ولادكم وتيبقاو يديروا اللي من بعد عاد تيقلبوا. وشحال من مره انا قلت لهم ما ناخذش كاع الديبار لا ما حطيتوش الرايه. اكزاكتومون اكزاكتومون بصح بصح في البيت لين شحال مره حضرت جوستومون ما كانتش ما كانش درابو والله ما كانش وكانت كنت حاضر معكم واحد المره ايفيكتيفمون كانت واحد كانت غروس كولير à cause de ça parce qu'il n'y avait pas de drapeau malheureusement. ولكن الحمد لله سي زعما كيما قلت لك لا فيرتي هي باش تشوف رايه في لي و encore mieux ملي تسمع ليم ناسيونال في بيان ان سور بوديوم ولا تكون في الهو دو بوديوم تنكونوا بعض المرات وحنا حاضرين تنكونوا فرحانين ليك بيان سور حيت ربحتي ولكن انا تنكونوا فرحانين اسمح لي يا مهدي تنكونوا فرحانين النشيد الوطني اكثر من اللي كنت حيت هذاك اللحظه هذيك حتى هي ما عندها ثمن دونك سكي فيك سي فري سي غراس ا توا ولكن ليم ناسيونال جو سي بونس كوم كو يا مراد وحق الله تو سكو جو في اخويا سي ان ريزولتا مي ان ترافاي ديكيب. كل واحد apporte son truc en plus qui te permet de donner plus. انا tu sais راه انا مراد في هاد لا كارير راه دخلت تنقول كنت غير في التوب 10 ديال الشامبيون دو موند راه انا فرحان. ولكن الحمد لله autour de moi qui m'ont permis à chaque fois de نطمع بلوس. وعندنا عندنا احسن جمهور في المغرب. راه كنت نكمل دوزيام جاي فرحان وتنجي في المطار ولا تنخرج انا تنتلاقى مع شي تقول لك جيتي دوزيام علاش ما جيتيش برومي. وياه عرفتي تتحيط راسك الا هاد الناس خصهم غير برومي والله تندابز عليها فهمتيني وتتبقى دير تطلع لا بار دو بلوز اون بلو. On a vécu vraiment alhamdoulilah de très bons résultats. La vérité les meilleurs souvenirs que j'ai sont avec toi وحق الله العظيم ميرسي بوكو بارك الله فيك بارك الله فيك مهدي. انت فرحان انت ضاحك انت انت ما خلاوكش تدخل بلاصه البوديوم تداز باش تدخل بلاصه البوديوم بالكاميرا. نسلموا على واحد العام جي اون ايماج ديالك انت طالع مع كومبري ديال لا هونغري واحد معايا في الكاميرا و اللي تيفرحوا لنا حتى حنا تيفرحوا لنا. اكزاكتومون او لو جورناليست اللي كان معاك باش ما البوديوم وباش هما ياخذوا افيك اوروسبور ولا شين فرونسيز اللي كانوا اكزاكتومون ثم ما نهضرش حتى يدخل مورا وحتى اللي جا في انترفيو افون دالي سور لو بوديوم توجور جو مرابيل اكزاكتومون كانت هذيك درنا الفوضى اش بغيتي ندير سيتي ان توكا سيتي باسكو الى عقلتي كنا درنا واحد لو فيلم ديال لا سيزون كامله ديالك وكان هذاك من لي مومون اللي كان ابسوليومون خصنا ناخذو دونك حتى حنا كنا خاصنا نديروا الخدمه ديالنا خصنا نديروا بعض المرات تنطبقوا القانون وبعض المرات خصنا نشوفوا كيفاش نديروا باش ناخذوا لا ميور ايماج والانترفيو شو بزاف المسائل هادو سي لا باسيون كل واحد عنده لا باسيون ديالو وسورتو ملي تيكونوا المغاربه في une compétition ça n'a pas de prix. C'est pas facile. Tu sais, moi j'ai eu plusieurs réflexions sur les personnes et notamment moi par rapport à toi, Mourad, d'une fois. Ils m'ont posé des
كيستيون يمون دي شنو قلت لهم هذاك السيد بعدا مم. راه يكون عنده الباس، يكون عنده الدغوا، ولا ما يكونش عنده الدغوا يكون مم. مغربي بوديوم ولا شي حاجه داخل عنده بالباس آه، بلا دغوا. باسكو يا دي جون ا مراد بوف با فيغ سا، آه، باسكو هذيك لو ouais, تروك exact. الوطنيه ديال نجي آه، نتقاتل صافي، لو تروك صافي جو سوي نون ليميت. exact. مهمه تكون باسكو Ouais. سا تبيرمي سبورتيف. تنهضر على سبورتيف اون جينيرال ماشي غير على راسي. فين تشوف شي واحد مم. يديروا عليك هاد لو تروك ويفعلوا، tu peux pas ما تعطيش، tu peux pas ما مم. تقاتلش، ما تشوف راسك الحمد لله عندك اون ايكيب اللي معاك Ouais, فريمون. exactement. Exactement. Alors, Mehdi, كيفاش قادر يدير واحد لا كوب واحد النهار نسيتيها؟ ايوا بلا ما نكون كيفاش قول لنا كيفاش هاد القضيه ديال لا كوب اللي تنسات ضربتي عليها ونسيتيها؟ نسيناها آه. تيلمون نسيناها كو خليناها، عرفتي تيلمون حضيناها كو خليناها. هذيك لاكوب elle était hyper importante en Russie. J'avais gagné en Grand Prix de Russie آه. موسكو، واللي بقاو علينا عندك راه هذيك لاكوب راه ديال الشامبيون دو موند غادي يحطوا عليها، وهنا اون روسي فو فيغ اتونسيون يفو فيغ اتونسيون. بقاو هادي وصيت واحد السيد اللي كان معانا آه. وخد، هو واحد ولد عمي مسكين الله يا ودي سلم عليه. الله يسلم. قلت له خبع، جا هو خبعها تحت الطابي. عرفتي ديك القضيه ديال حنا ديال الطابي اللور آه. ديال آه. الطوموبيل، خبعوه exact. بداكشي معلم. قلت له انا ما تقوليش فين باش انا ما نسولكش، انا صافي خبع باش ما آه. هادي. تيلمون خبعها وصلنا للطياره، الطياره غاديكوري وتقول لي ويقبض في راسو ها، قال لي ويلي ويلي. قال لي فين؟ قال لي مخبعه. قلت له فين مخبعه؟ قال لي والله ما قديت انا تيلمون مور الكوسانه ديال هذه اللور. ومن بعد عاد مشاكل هذوك اللي تقول لهم لا كوب راه مخبعه لها ديال لوكاسيون دو فواتور، عاد يمشيو يقلبوا عليها. عاد داروا عليها اون ريبليك ولو تيم دخل فيها باش عاد صيفطها، ولكن لوريجينال بقات لهم لوريجينال اه بقات لهم. مشات الاوريجينال. لو تيم دار عليها اون ريبليك وصافي. ايوا. لوريجينال راه عند شي ولو كوزان صافا نعس مزيان. صافا لو كوزان صافا تنوصل حاجه خاصك ما تبقاش توصيه. لا. الوغ مهدي هاد لافونتور ديالك سبور اوتوموبيل شنو هو اللي كان سي لا كيسيون كون بوز جينيرالمون لو ديكلونشور c'est-à-dire bon bien sûr قلتي لي tout le monde le sait ta maman pilote ton papa faisait les motocross ولكن انت سي با فورسيمون زعما كون غارونتي بان تقدر دير هاد لا كارير هادي. خاصها تكون واحد شويه ديال لونفي ديالك انت باش شنو عاودي ان بو لي تي بروميير افونتور مع tes parents ومع السبور اوتوموبيل ومع لو ريسك سورتو. لا لونفي كان تما باسكو انا كبرت انا في هاد لو ميليو دو سبور اوتوموبيل. سيتي توجور مون غيف هي ناخذ شي نهار. ما كنتش انا باغي نمشي الشامبيون دو موند، ما نكذبوش على الله، كنت باغي ناخذ نهار الطوموبيل ديال بابا نسوق هاد الكورس الله يرحمه هادشي اللي كنت باغي. تصدقنا شوف فين كان هادشي. سبحان الله العظيم. هاد كيبدا كان واحد السيد غزال، واحد صديق ديال بابا، واحد يونس نعيطوا له يونس تيبو. غزال واحد السيد وكان شرا ان كارتينغ. Et à l'époque, mon rêve, moi, c'était de piloter un karting. Mes parents, baba ou maman, Allah yarham baba, كانوا باغيني زعما j'étais في les études. خصنا نشوف بابا كانوا تيضيعوا ما اسي دارجون بور لوغ باسيون في الطوموبيلات ديال المغرب، دونك ما خصهمش يزيدوا معاه، وخدا خويا حتى هو غادي يضيع الفلوس عاوتاني بيتمون. دونك انا خصني قرايه ما خصنيش جو دو با غوتي à ça. Et leur rêve, c'était que je sois médecin, comme le rêve de la plupart des parents. Ouais, bien sûr. Ouais. Oui, bien sûr. هذا الوقت راه مهم. تحية بارك الله عليهم parce que franchement ils font un boulot exceptionnel. Surtout en ces temps-ci. Mehdi, Zamek, ça c'est, on doit vraiment chapeau pour ce qui est en train de faire par
الناس والله. ديال المينيستير de la santé, infirmiers, docteurs, médecins, ambulanciers, agents d'autorité, زعما que ça c'est il faut vraiment leur rendre hommage. خارجين كاملين مساكن وحق الله باسكو Mm. سي با ايفيدون فريمون با ايفيدون. قلت لك دونك فوالا il voulait que je sois médecin. Moi j'étais au tennis donc le sport اللي كان عندي هو التنس. طونوبيلات باتوش Mm. ما خصنيش نقرب لهم. صافي. كانت واحد نتفرجوا في هذا السيد يونس وفين سالات ديك لا كورس كان جيت انا بقيت نرغبو. يونس عافاك سلف لي دوره عافاك دوره كارتينغ عافاك شحال كان تدخل عندك في عمرك؟ شحال كان عندك في واحد عمرك؟ شي 11 Très bien. 11 صغير في هذا والو عرفتي تيهضر مع بابا ولا ماما تنظر عافاك كارتينغ عافاك دوره حتى ديك الولد الصغير Ouais. اللي لاصق ما غاديش ما والو ما يزقلكش دوره واحد الوقت بوغ زعما غير باش يسكتني قال لي خذ دوره ولكن ما تفوتش دوره سي نورمال الكارتينغ عنده Bien sûr. كومبيتيسيون صافي ركبت في الكارتينغ كومبيتيسيون ديالو درت دوره انا فين ركبت الدوره كنت عوال غادي يوقفني فين درت ديك الدوره ما وقفنيش دونك انا بقيت غادي نسى خديتي راحتك. وانا وانا نسيت عرفتي ديك الوقت المهم ديك الدوره اي اي دونك اي. الثانيه الثالثه واحد الوقت تنشوف انا الله يرحمه بابا وهذا السيد يونس من لو بور ديال لا بيست تيديروا لك واحد لو سين اللي ما اللي تيجيبك الله تتحلم تيدير لك ها عرفتي ديك لو سين ديالك Vas-y, سيري fonce, fonce. هما شافوني في الكرونو ديجا درت كرونو حسن من لا كورس اللي كانت دارت وتيشوف زعما صافي. تالي هبط هذا الكرونو تالي تصدق داير لو ميور كرونو من وانت غير لهاديك مسلف الكارت. غنسلف الكارت اول مره هادشي بديت اي يعني اي اي. كنا غادي نكونوا طبيب دونك صدقت صافي من بعد يونس الى دي بابا شوف لا بروشين كورس غادي نمشيو بالكارتينغ ديالي دونك il m'avait donné karting كادو كومبينيزون كادو كاس كادو بوتين كادو كلشي كادو واو درت لا كورس اللي موراها بداكشي ديالو ربحت من لهي مسكين هاد السيد واو. ولا صاحبنا تيسافر معنا مشى معنا بارتو اي اي فوالا كومون سا كومونسي ابري دونك بابا كارتينغ مي الطوموبيلات راه خصك كان ترومبلان باش دوز للطوموبيلات Bien sûr, c'est autre chose. لو ديكليك هو فين كان واحد الوقت لو ماناجور ديال انا بروست بيلوت ديال فورمول 1 اللي كان مع ليبوك ديالنا كان الماناجور في لا بيست ديال الكارتينغ في جي كا في بن سليمان بن سليمان. دونك كان تيشوفني تندور ليه هو يمشي عند بلوتو كان هو متكل عرفتي واحد اللي تيكون ناعس في الارض تيجيك الله حمق هذاك عرفتي تنشوف انا هذا مال حمق مسكين عرفتي في الارض ناعس جا واحد الوقت جا عند بابا قال له سي كي سو غارسون قال له سي مون فيس الاخر ما تاقش قال له نو سي با طون فيس نو قال له سي سي مون فيس كي تورن قال له سويلا il doit faire la sélection ديال فرنسا à l'époque il fait ça قالوا il a un bon coup de volant il a ci il a ça donc هاد السيد il a fait une lettre Ouais, toujours à 11 ans, 12 ans ou à quel âge là? هادشي c'était à l'âge de non c'était à l'âge de 15 ans Ah 15 ans d'accord. Après tu دير الكارتينغ حتى 15 ans. بقيت الكارتينغ انا مازال الان تندير الكارتينغ Ah bien sûr, je sais عرفت ولكن صدق avant de commencer les voitures, tu en as fait jusqu'à 15 ans. Très bien. et مشى هو دار la lettre et tout et après j'ai fait la sélection et j'ai été alhamdoulilah premier de ma sélection alors qu'il y avait 150 pilotes ils en prenaient 15. Donc, alhamdoulilah, j'ai été pris. Alhamdoulilah, après, il y a eu alhamdoulilah, le soutien de Sidna Allah Yansro pour aller représenter le Maroc dans le sport automobile. Alhamdoulilah, ça a été une carrière. Ça a été pour rigoler, pour faire plaisir. Ou les خرج على mes parents. باش وليت انا في هادشي ديال لا كارير هي اللي تيطلقوا يقول لهم وديك الولد ديالك راه كورس راه دير له خصك تفعلوا دونك حتى لا كانوا هما ناسيين تيفكروهم داروا لهم لا بريسيون. هي دونك الناس عاونوني بزاف والله الا عاونوني بزاف مع مي بارون حتى وليت واحد النهار جا عندي الله يرحمه بابا وماما قال لك راه الله دابا يرحمه.
خصنا نعرفوا شنو غادي دير. دابا راه عطاوك لوبسيون سوا تكمل قرايتك سوا تقبط لا كارير بيلوت. قلت لهم وانتم شنو بالكم؟ قال لي لا لا دير لي بغيتي. دونك حيت صافي قلت لهم عرفتي شنو هذا الحساب نتبعكم نوقف قرايتي ونمشي للسبورت باسكو لي بارون نيم با توقف Bien قرايتك. مي sûr. ما خيبش الحمد لله. Tu sais que Ouais. vraiment c'est un rêve, tu vis d'une passion. نتمناها لاي واحد وحق Mm, الله لاي واحد parce que tu vis une carrière propre, une carrière sportive, une carrière اللي راه tu sais يكون عندك غير وليداتك. انا غدا تسولني انا ندخلهم في السبور بالليل قبل النهار ما mm, تيتلاقاو مع الكونتاسيون قباح ما تيتبلاو الله يحفظ شي حاجه قبيحه. ouais. Plein d'avantages اللي تيكونوا et en plus de ça s'ils peuvent en faire aussi une profession, une carrière راه Mm, الحمد c'est لله mieux, c'est زعما bien. Alhamdoulilah. ما كاين. Effectivement. Alors, عندك c'est Chakawi Mohamed. Bonsoir Mehdi. Ex-voisin de la cité Wafa, tu me ramenais souvent avec toi sur la moto, sur ton chemin de retour de Descartes. Jouais souvent ensemble, moi, toi et Yassine Ben Moussa. Voilà, donc le message, احنا دوزنا. اه وي سلم عليك Euh, بزاف. قلت voilà, donc pardon, ما سمعتكش مهدي شنو واش قلتي؟ تروح شويه ولا والو. Alors, ça a coupé, mais سمعناش le début de la phrase, mais bon. Tac, tac, tac. Vous avez. Regarde que tout à l'heure, en parlant de médecin, vous avez le portrait d'un médecin. ميرسي. والله You الا look, ميرسي. you look like a doctor. Donc, alors, Mehdi, Anna, je sais, parce que tu m'as raconté très souvent, qu'ils étaient chez Slitat automobile. وهذيك خليها بيني وبينك. احنا ماشي بزاف، احنا دابا غير قلال، دابا غير تقدر تقول لي شنو كيفاش قعديتك، شكون اللي كان معاونك باش جوستومون تدير بور باسي على فواتور. كان واحد السيد كان ميكانيسيان جو بونس، هو اللي كان شويه مشجعك. اييه واحد مولاي ادريس غزال وي ادريس اكزاكتومون. شنو قول لنا عاود لي ان بو. très proche à moi و ça fait partie des gens اللي ما عمري ما نساو. هاد السيد هذا كان هو ليستوار راه كان ما كانش عندي بيرمي دونك كانش يمكن لي نسوق الطوموبيل الا في دي بارتي تيكونوا فيرمي. وكان هذا رغب بابا عليا باش نسوق الطوموبيل في واحد لابارتي ديال ان سيركوي مجدوده، اون بارتي مجدوده بحال تقول ان بتي باركينغ. وفين عطاني هذا السيد مشى عند بابا، سيتي لا سول بيرسون اللي مشى عند بابا قال له شوف حط الكومبينيزون ديالك، حط الكاسك ديالك، راه ولدك اللي خصو يدير لا كورس، هو اللي خصو يشارك بالطوموبيل. وهي باش من بعد j'ai eu la licence sans le permis parce que tu peux avoir une licence de pilote avant 18 ans في المغرب partout dans le monde. Oui, bien sûr. تسوق في المدينه. وباش درت الحمد لله لا بروميير كورس وصدقت الحمد لله بروميير في لا بروميير كورس avec 30 pilotes وكاملين شوفروني وواحد الروي اللي على الله. وديك مولاي ادريس تبارك الله عليه لا يوسف فيلينغ اللي حتى انا ما كانش عندي على راسي باسكو كنت بحال اللي تنقولوا كنت تري بيان في الكارتينغ. جو بيلوتي تري غاني لي كورس اي تو. مي الطوموبيل ايماجين مراد ما كنتش تنمشي. جو با ان انفون اللي كنت تنسلت بالطوموبيل ولا نشفرها لمي بارون جامي. دونك جو كالي لا بروميير جو كالي. دونك ايماجين انا جو كال افيك لا بروميير نعرف نسوق الطوموبيل مخير، نسوق ندير تو مي. دونك ايماجين داير بول بوزيسيون في عين السباع في لا كورس ديال الشامبيونات دو ماروك، ولكن في الديبار خوفان حاجه وحده ماشي هما ميكون، ماشي هو شي واحد يقيسني، ماشي هو هي نكالي سي تو. C'était la hantise. سيتي لا هونتيز. دونك ايماجين باقي عاقل كان جا عندي واحد السيد ماكس اوليفار الله يرحمه حتى هو اللي عندي الديبار تيقول لي شوف tu premier tu es ci tu fais ci. قلت له j'ai juste peur de caler. هو تيقول لي شوف reste à fond في la pédale d'accélérateur et tu vas pas caler. وصدق داير ديبار و j'ai perdu شي 2 بوزيسيون ورجعتهم 2 فيراج ابري درت بروميير والحمد لله الله ما خيبش ابري باسكو جي في كو 3 كورس ابري j'ai été صافي من بعد غير l'international après donc. Alors Mehdi, avant l'international justement les courses les canaux en ville, je me souviens ici à Mohamedia canaux certaines courses, canaux même quelques courses un peu très
très très chaude. Et je pense que tu t'en souviens d'une Wakela particulièrement, où il y a eu un petit accrochage là. Une عرفتي شحال année, je pense, il y a eu un petit accrochage. عرفتي شحال لي زاكروشاج مراد دوزت الله يرحم. Goulia, on préfère ne pas s'en souvenir. ان اكروشاج Euh, فكرني et je pense عاد. que même, Wakela, même la voiture s'est retournée, je pense. Non, Elle s'est pas retournée qu'une fois non, elle زعما s'est pas non, voilà. Sur le côté. اه Sur le côté, où c'était vraiment, hein, pourquoi je te parle de ça? دابا تنشوفوا هاد les courses urbaines ما بقاوش سي plus ou دوم. moins c'est dommage parce que كانت واحد l'animation incroyable ولكن il faut pas oublier non plus qu'il y a le risque ديال كاين la sécurité كاين public دابا كاين هادشي ديال بزاف كاين il y a beaucoup de risques. Est-ce مراد que tu es pour moi je pour? suis parce qu'il faut savoir que c'est des courses qui animent les villes. Après راه تشوفوا des rallyes, le rallye de Corse, le rallye de Suède اللي راه تيدوزو حتى Ouais, هما في الطرق وتيدوزو ما بين البوبليك مره تيوقع الله يحفظ ان اكسيدون ولا شي حاجه. Mais il faut savoir que الحمد لله il y a moins d'accidents. ouais. Et حرام تضيع des villes comme Mohammedia, comme Mm. Casa, comme Rabat, comme هذا بهاد les circuits اللي كانوا يزانيمي. Tu sais que une ville بحال دابا de Rabat, quand il y avait un circuit, il y avait l'équivalent de 150 000 spectateurs qui venaient في شارع الماء, Exactement. ils regardaient Ouais. la course. Et ils voyaient nos pilotes comme les pilotes ديالنا مغاربه كي تيطلعوا كي Mm. تيتنافسوا. Et c'est très important, c'est très important. Ouais. Mm. C'est que nous, ce qui nous fait réellement, c'est notre public. Mm. C'est notre public. Moi, je me rappelle, راه تموت بالضحك على واحد الحاجه. انا كنت ربحت في الكوز ديال طنجه, وفي مور الكوز ديال طنجه مشينا تناكلوا في واحد فاست فود. عرفتي واحد لي ريستورون الحوت تيكون جنب البحر, الله واحد يا ودي واعر. الله يا ودي تحياتي بعدا ليه ان باسكو ديليس واعر. ان ديليس مشينا لهيه تناكلوا مع الجروب ايتو, وكانوا ديك طنجه كان واحد الحماس عندهم. واحد بيلوت كان طنجاوي تبارك الله عليه, تا هو غزال, واحد احمد فضلي. وكنت انا جالس انا لهيه تناكلوا داكشي. وديك الوقت جيتي بوتي جيتي جون 16 كان عندي 16 عام. وجالس ناكل انا واحد الوقت نسمع شي واحد تيهضر. عرفتي هذاك الكاريرا اللي كانت هنا في طنجه وهذا اياه شنو ربح هذيك البرهوش, واحد البرهوش واحد هذا. وانا تنشوف هذا السيت تيهضر عليه والاخرين تيعرفوا تيهضر عليه. عرفتي درت تنهضر معاه, قلت له سلام شكون هذا البرهوش هذا؟ قال لي لا هذا واحد البرهوش جا من الرباط دار ربح. قلت له راه هو انا. عرفتي تيلمون يافي الحماس لو ميك, والله ما كانش باغيني كاع. عرفتي صافي زعما لا كانوا شويه الناس وهذا سينو كون فيا مزيان. دونك يافي واحد الحماس كبير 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 كبير. اي جو بونس كو لو ماروك ا انكور بوزوان دو سا. مازال خصنا جو سي با سي تو دو ميم افي مراد ou pas. Ouais. C'est-à-dire, la seule chose اللي نشوف انا c'est malheureusement le risque ديال le public, c'est-à-dire le risque pilote وداك الشيء, ça fait partie du job, ça fait partie de la passion ça. Mais انا le public, c'est-à-dire je vois qu'effectivement qu'il y a de plus en plus de public, ولكن il n'y a pas les mesures de sécurité qu'il faut. بحال دابا هذوك les murs avec des grillages هذا. Il faut augmenter les mesures de sécurité. Voilà. Et je pense que des événements comme ça, c'est digne de rallye. C'est ça. Le public راه تيكون بحال الغاي. Ouais, Voilà. exactement. Les gens يتبعدوا راه فضيحه. انا سامي arrivé un rallye de voir des gens au bord de la route. انا شفتهم تنفراني تنقول سي با بوسيبل. واش انا غادي نجي ناخذ تراجيكتوار الله يحفظ راه فيه واحد ثلاثه الناس واقفين. Donc Exactement. tu peux pas. Mais après ديك الناس عاوتاني راه ils ont ça dans le sang. راه تيحماقوا الناس فين تيشوفوا دايزه حداهم وغادي بديك لا فيتيس ونقزات حداهم ودارت وفعلت. دونك مالوزمون كل حاجه تاخذ عليها ان ريسك. صح. Et surtout les côtés comme ça اللي تيكون l'adrénaline طالعه وكل شيء. Moi je pense qu'il y a une éducation à ce qu'on est. راه بحال الشكل ديال اللي عايشين دابا فيه. Chaque chose a une petite éducation à avoir. Et je pense que moi je suis pour. علاش je suis pour? Parce que j'aurais adoré avoir un championnat du Maroc toujours avec 14 courses. Tu fais le tour de toutes les villes. Les villes كل واحد تجيب لنا واحد 2-3 nouveaux pilotes. القياده تتكبر, les pilotes تيكبروا, تيولي طابع. ومن بعد تندخلوا لي سيركوي بيرمانون en même temps. ماشي تنسبقوا حاجه وحنا مازال Effectivement, il faut un championnat en bonne et due forme déjà, comme m'a dit, ou plusieurs courses, et ça va permettre aux pilotes un peu de se faire un nom.
Ouais. Tu sais, moi, Mourad, j'ai été connu sur l'échelon à l'international, les circuits urbains. À chaque fois qu'il y avait circuit urbain, السيركوي urbain. le team, quand il يجي تيقول لي انت اللي خصنا نعيطوا لك، انت اللي خصك تشارك. Ouais. علاش؟ parce que au Maroc, je me rappelle les courses que j'ai toujours. Moi, je suis un pur produit, alhamdoulilah, du championnat du Maroc karting et du championnat du Mm. Maroc automobile. Ouais. Et كان عندنا بحال تنقولوا الفلطه بالكبوت. Ça veut dire que لا درتي اون فوت ديال 1 سنتيمتر الله يحفظ مشيتي تدخل في بوطو شجره تروطوار. نخله. Du coup, et avec ça, tu dois rouler très vite. Tu dois rouler très vite. On avait, alhamdoulilah, une vingtaine de pilotes, tous très talentueux au Maroc. C'était une très très belle génération que je tiens vraiment à féliciter jusqu'à la fin de ma carrière. Ouais. Et فين كنت تمشي les circuits en ville اللي تتشوف البارير خصك تدوز عليها على كلكو مليمتر وهذا كانت تجيني سهله. تقول في راسي صافي سي انت. با بوسيبل. الباغي كندوز انا حداها جو لا فلورت comme on dit, tu vois, et je passais très vite sans avoir peur entre guillemets, tu vois. Ouais. Et à chaque fois ils m'ont posé la question, je leur ai dit mais moi j'ai fait de 2001 jusqu'à 2004, j'ai fait le championnat du Maroc à 100% et on هاد n'avait لي pas le droit كونديسيون. à la fin. Donc du coup peut-être on est en fait les conditions avec des circuits en ville avec les rails, les autres pilotes مولفين circuit permanent ها الخلا لازم لقات بك خرج الغرافي خرج لهذا لا تحطهم في un circuit où il y a des murs et il y a des rails, ça fait تتمشي توليو تيسوقوا à 80% de leur performance. انا لا parce que moi تنسوقوا à 100% avec Exactement. trottoir, avec شجر avec poteau. Mais Ouais. alhamdoulilah زعما Avec c'est مهدي avec بنادم مره قاطع ah oui تشوف شي ah, واحد قاطع هذيك حتى هي خصك ah. سيتي اون كومبوزونت سيتي لا فولي بعد مرات. واحد السيد كان قاطع ما عمرني ما نسى، كانت واحد لو غران بري انترناسيونال ديال طونجي وكان كلشي فرحان باسكو كانوا بوكو ديترونجي جاو اي تو اي جافي فيني برومي. وواحد السيد قاطع باسكو il croyait que j'avais fini. ما تيشوفوش هما الدرابو هذا راه ماشي دي زيكرون. دونك كان قاطع صحابو جي فيني برومي جاي معرض لي باش يوقفني من الطوموبيل. واو واو انا مازال في لاكورس مازال جاي افون او عرفتي لا لا لا. peur de ma vie. Mais alhamdoulilah après il faut savoir que qu'on a tous évolué. راه ما تنساوش واحد الحاجه مراد، راه 1958 راه كانوا تيجريو الفورمول 1 بين التبن والناس تيقطعوا والشوارع ديال راه ما نبقاوش فهمتيني نساو دي تروك. اودجوردي كون تو فوا راه يا انكور دي كورس كوم سا. راه سير غير اللي قال لي هو الدبليو ار سي، تنهضروا الدبليو ار سي واو سي توب سي سي. allez voir d'accidents qu'ils ont, le personnalité le public, le Dakar aussi. Ouais, d'accord. C'est des tragédies d'abord où là كل عام son lot de c'est-à-dire d'accidents et de décès effectivement ça fait partie. او ريسكي بحيث نقول لهم انا لا جيتو تهضروا على هذا الشيء راه خصك تسوق في هذا السبور. لا جينا نهضروا زعما زيرو ريسك، زيرو ريسك وتدخلوا للسبور اوتوموبيل باي باي. لا بغيتو تدخلي ولا بد خصك اون بار دو ريسك، ولا بد تيبقى لك واحد البوان دانتيروغاسيون كيلكو بار تقول في راسك هذه ان شاء الله غادي نشوفوا كي تكمل. Alors que moi j'ai eu la casquette d'être dans aussi l'organisation avec tous les trucs scellés, avec la sécurité optimale, avec راه malheureusement بحال دابا انا بيلوت وواحد العام كنت معاهم في لورغانيزاسيون تيجيوك دي سيناريو تقول في راسك ايماجين دابا شي واحد يتهرس له الفران يوقف ويجي شي واحد افون وهذاك اللي يعطيه الدرابو باش لو دي il prend juste une seconde de retard غيدخل فيه افون والله يحفظ هذيك. دونك malheureusement il y a toujours واحد لو تروك فاش تكون مع لا فيتاس. راه مراد شوف aujourd'hui لا روت الحمد لله لا بريفونسيون كيا والواحد اللي حاضر راسو malheureusement تديك ولا بد الله يحفظ دير ان تروك ان اكسيدون اللي ما تكونش كاع فيه فوتيف ويوقع القبيح. Ouais, exactement, exactement. Et il y a eu justement من بعد هادشي مهدي هاد les courses urbaines, il y a eu après l'arrivée ديال l'installation du circuit Moulay El Hassan de Marrakech, اللي كان vraiment un grand changement qui a un peu bouleversé la donne le sport automobile. Bah, Moulay El Hassan, il faut savoir que c'est un circuit تبارك الله qui a pris la position كبيرة بزاف في الشامبيونات du monde. Déjà la première édition était alhamdoulilah réussite. En plus de ça راه كل عام tous les pilotes ولا les organisateurs تيسينوا حاجة وحدة هي الكور ديال مراكش. Ouais, exactement.
باسكو مراكش اون الميم جو بونس هذيك المدينه كاملين تنحماقوا عليها. ماجيك ماجيك فيريك. اي الحمد لله زعما حنا اوني ان بي ماشي تري اكويون بلوس كو اكويون. تشوف Ouais, يديروا كي تيستقبلوا كي يفرحوا بالناس، mm, وتشوف له. انا الاول تنقول راه الحمد لله كاين مراكش وكاين لي زوطخ. ouais, exactement, exactement. Ouais, ça, حنا on le sent d'ailleurs. حتى نشوفوا les a côtoyés ومشينا معاك d'autres courses وتنشوفوهم كيفاش يتسناو مي بيان بفارغ الصبر باش يجيو لمراكش. غير هذا العام فين عرفوا مراكش ريسك دو با ايتر اورغانيزي تو راه بغاو يحماقوا. Ouais, بغاو exact, exact, exact. Donc, mec, Marrakech restera pour toi, mec, un grand aussi, une grande étape dans ta vie. Mec, Marrakech, le circuit Moulay Hassan et bien sûr les organisateurs les initiateurs de cette course. Je dirais jamais انا لي سوفينير مراكش سي واي لي بوديوم ديال مراكش اللي كنت ندير، وكنت يجيب يلاه مراكش عامره تبارك الله من البوديوم حتى بالبوبليك تبارك الله. انا بوديوم في مراكش والناشد الوطني ما تبقاش كاع يسمعوا ديال اورو سبورت البوبليك ديال نو نو. il faut savoir que Marrakech reste exceptionnel. C'est pour ça qu'انا في مراكش ديما j'essaie de me surpasser. شي مرات الحمد لله j'arrivais à avoir des résultats excellents, Ouais, ou شي مرات ça suivait pas comme ces dernières années avec la plutôt la dernière année avec dernière j'avais fait quand même deuxième, c'était alhamdoulilah déjà bien. ouais, Mais Amada, c'était impossible avec les moyens qu'on avait de la voiture en elle-même et tout, c'est impossible. Donc, ouais, donc c'est pas quel hal, mais il faut savoir que Marrakech, Dima, j'essaie de me surpasser, vraiment de me surpasser exact, pour faire exact. confiance et Ouais, qui a toujours répondu présent. Parce qu'il faut savoir qu'on a un ouais, public à Marrakech, un an, ouais, puis ou fait aussi, ouais, exact, exact. hôtel. Ou tu Mm, vois les messages un peu Facebook, tu sais, Instagram, tu vois un ouais, peu bien les messages. sûr. وتتشوف بحال دابا شي ميساج ديال مهدي راه شوف حنا عارفين الحمد لله سي سا سي لا فواتور اللي ما كانتش مزيانه، حنا نورمالمون في هاد لا كورس العام اللي داز كنتي ربحتي وهذا حنا اون سي كو سي تو لا ميور فواتور تو فا اتر بروميير اي سي سا. تتشوف ديك الميساج تندخل نعس مرتاح تنقول في راسي واو Mm, صافي معاط mm, باش معاك سي ان بوبليك اللي معاك mm, متبعك عارفك شنو كاين. ouais, exact. Exact, c'est des moments qui encouragent et bien sûr, du coup, le moral à bateau, tu reçois un message comme ça, c'est magnifique. Oui. Mais dis un mot concernant justement un monsieur qui a fait beaucoup de choses pour ce circuit, le Moulay El Hassan, le Hajj Abdelrahman Zahid que tu as connu. Donc, si tu devais lui rendre hommage ce soir et rendre hommage à la famille, c'est-à-dire et à tous ceux qui ont fait partie de cette équipe où vous avez, Zahma, que vous êtes venus, vous êtes complétés. Ouais. Ben, Allah yarhamou, c'est un grand monsieur. C'est un grand monsieur, Allah yarhamou. Moi, je l'ai connu parce que ma première édition, c'était des personnes, c'était parmi les peu de personnes qui y croyaient. Ouais. Alors, euh, on va dire 99% ديال الناس يقولوا مهدي في البطولات العالم غادي يحشم ما غادي يدير حتى Ouais. حاجه، وهذا هو اللي تي parmi le peu de personnes اللي كانوا تيقولوا مهدي غادي يطلع في البوديوم، مهدي غادي Ouais. يربح. Mm. والحمد لله الله ما خيش باسكو ربحت la course ma première participation à Marrakech et c'était une personne qui était vraiment très Mm. importante, que ce soit dans Marrakech et dans aussi la carrière sportive. Parce qu'il faut savoir Mm. qu'une carrière, c'est pas اجي لعب وسير بحال كان تيقول الله يرحمه بابا. Mm. Mm. C'est tout un truc. تشوف هذيك ليكيب وكان مقاتل باش تكون سبورتيفمون مزيان، c'est-à-dire un très bon Ouais. résultat، وباش تكون تظاهرة Mm. باش تكون تظاهرة Ouais. كبيرة. Et toutes les personnes qui sont derrière. Parce qu'il faut savoir que Marrakech, moi, la première fois qu'on m'avait appelé Ali Hourma en me disant Mehdi, بغيتك تشارك معنا في الشامبيونات دو موند وهذا، قلت له اوكي ben on s'appelle après tout تنتعيطوا من بعد راه Mm. دابا بول هذا باسكو ما تقتش به. قلت في راسي ويلي Mm. هذا بول العالم ديال الطوموبيلات غادي يجيبها لمراكش وتيعيط لي باش زعما نجي نشارك. Ah, وانا ديك الوقت tu, كنت في الفورمول 3000 تنمشي من زعما الشامبيونات ديال الفورمول 3000 انترناسيونال. ah, تصدق زعما خدموا تبارك الله عليهم زعما سي الله يكمل لهم بالخير. لا ouais. فيغيتي باسكو مراكش Exact, exact. وانا شهادة لا j'ai vu هذاك le monsieur الله يرحمه, je l'ai vu انا quelques temps, très peu de temps قبل ما يبدا هذيك la première édition ديال le Grand Prix de Marrakech. كانوا كما قلتي 99% اللي كانوا تيقولوا
ما عمر ما يكون هذاك لو سيركوي واجد، وكان Exact. هو تيكون بنفسه مع 4 الصباح مع 5 بالليل. زعما بون الحمد لله الى زعما كي رياليزي ان ريف ديال بزاف ديال لي باسيوني دو سبور اوتوموبيل في المغرب. والحمد لله دابا كاين وليداتو، كاين علي حتى هو، وكاين كلشي ليكيب اللي خدامين ويزون بري لا ريليف. و سويت بوكو بيان سور دو بون شوز. Bien sûr. Tu sais, à Morad, la dernière fois, ils m'ont dit, c'est quoi un peu par rapport à Nadekchi, les Amal, il y a des circuits ou زعما النظام ديال لي سيركوي هنا في المغرب وكومون سا سباس تو. جاو قالوا لي زعما شنو هي لا غروند ديفيرونس كي انتر نو اي زعما لي اوروبيان و لي اوكسيدون. قلت له لا غروند ديفيرونس سي كو هما تيجلسوا في اون طابل تيبركوا على ان بوطون. ها السيد مشى تكلف بهذا، الاخر تكلف بهذا، الاخر دار هذه، الاخر مكلف بالكومونيكاسيون، الاخر بالمانجمنت، الاخر بلي بيلوت، الاخر بالسبورتيف، الاخر بالسيركوي، الاخر كل واحد داكشي سي ان اوركستر. واحد تيدير الفيولون، اكزاكت ça se joue ensemble. داكشي زوينه، الغنيه غادي زوينه. اكزاكتومون سي سيمفوني. هنا غدا بغيتي تنظم البوطون هو انت، خصك انت تولي بيلوت، تولي اورغانيزاتور، تولي بروموتور، تولي واقف لا لين ديبار هذاك كلشي. صافي دير صافي موا انا هادشي كون نقول لك لا ما. دونك اوجوردي فين شي واحد تيدير شي حاجه في المغرب راه عارف راه ماشي زعما راه خصو يتقاتل، راه خصو يتقاتل باش سي با فاسيل، سي فريمون با فاسيل. تري بيان. الوغ عندي بتي ميساج، عندنا واحد هاي من بوسطن، غنقول لهم هاي فروم بوسطن. هاي ماشي راه هاي فروم بوسطن. Alors le vieux circuit de Marrakech était mieux, très vite, il y a beaucoup de dépassements, il permettait beaucoup de dépassements, l'ancien tracé. C'est vrai. Tu es d'accord? Oui, je suis d'accord. Et je sais que même les gens ديال مراكش زعما ما حجبهمش الحال بزاف فين زولوا لهم ديك لي غروند بات اي تو. Mais c'est dommage. Je pense que انا فين تنشوف انا un circuit comme ça où il était, comme il a dit, beaucoup de dépassements et avec des chicanes top. On avait les voitures sur 4 roues, hein, les chicanes ديال هذا. Je pense que الولا تا هما ils se disaient mais il y a un truc qu'on n'a pas compris. شوف موناكو الناس تيدابزوا باش ينظموه كل عام ويوقفوا المدينه كامله ولي زوطيل يوقفوهم وكلشي يوقف مصاب غير يجيو من السيركوي. حنا باسكو هذيك ما عرفتش فين واقفه يمكن على شي واحد اللي عنده الدخلات ديالو ولا الخرجه. اكزاكت. ونرجعوا صغير. مي ابخي tu sais il faut que chacun parle et il faut que نوليو un peu direct entre nous. حاجه نقولها، حاجه اللي ما تحجبناش حتى هي نقولها. اكزاكت. حتى لا فرانشيز مزيان، droit dans les yeux. alors عندك واحد ميساج فلوريدا، حتى هو قال لك هاي فروم فلوريدا. حتى حنا سيدي هاي سي عمر. ديت مونو وليد كتاني، فوالا حنا قلناها وليد كتاني. الوغ سي عمر شاد بزاف شاد بزاف لي زيتازوني. شنو هادشي؟ بزاف واخويا، اش غادي نقول لك، عندنا الاصدقاء بارتو الحمد لله. سي عمر قال لك وي ناسكار ان شاء الله هنا في المغرب، سي بوسيبل؟ يمكن ما عرفت العالم الله، ولكن نو. Moi, je pense que NASCAR, c'est l'ovale, c'est une autre culture. Moi, je suis pas trop fan de NASCAR. Je sais que les États-Unis, c'est le sport numéro 1 aux États-Unis. Mais مازال نديروا بعدا les circuits permanents ويدخلوا les pilotes يدخلوا. C'est vrai que c'est une autre paire de manches. Alors, Rally Red Spirit, oui, les circuits, mais c'est pour quand les champions et les pilotes marocains? Ouais, champion, le mec, déjà, d'un point de vue, ça devrait, quoi, machine normale, ou professionnel, un champion qui m'a bral ça va être 8 ans pour construire un champion, que ce soit je pense, dans le sport automobile, dans le football, quand tu commences très jeune. Il faut du temps pour. Il faut du temps. Donc, la question qu'on avait posée à Mehdi en première partie, c'était justement que Mehdi mette son expérience et son expertise justement au profit des jeunes qu'il aurait éventuellement repérés, ou le team Mehdi Benani, pourquoi pas, ou يكونوا dans plusieurs catégories, plusieurs disciplines. Voilà, tout ça, ça demande aussi, financièrement parlant, ça demande beaucoup de moyens pour mettre en place cette Mehdi.
Là, bien sûr. C'est un objectif. Après, quand on veut, en général, on peut. On Ouais, va ouais, essayer d'arriver à ça, mais après, il faut pas عاوتاني بحال دابا اللي تنجيو بزاف حنا تنقارنوا بيننا وبين ouais, بين les il faut arrêter. ouais, فهمتيني exact. احنا en France ils ont 6 champions du monde, ils ont 2500 licenciés. احنا ici on a تنقول لهم très bien. Mm, Comparez-vous avec les autres pays du Maghreb. غتلقاو exact. بزاف بحال Ouais. دابا un pilote algérien هضروا لي عليه, un pilote Mm, tunisien ولا شي حاجه. Là aujourd'hui تبارك الله avec ce qu'on a fait là on reste devant de loin الحمد لله de هاد les ouais, pays. ما نساوش عاوتاني que les autres عندهم واحد des années d'avance là on peut pas récupérer comme ça on ouais. a On est en train de construire. on est en train de construire mais ماشي Mm, غادي يجي directement بغينا حنا داكشي l'académie top le team top les واحد 2000 pilotes licenciés. ouais. Ça va prendre du temps Morad. Ouais, Et exactement, exactement. C'est du temps, c'est du travail aussi. c'est du C'est travail. beaucoup de travail. Alors, il y a the best one, Mehdi. Est-ce qu'il y a des clubs auto pour amateurs au Maroc? Bon, ça fait, on هضرنا على هادشي هذا au début, mais tu peux répondre aussi maintenant. Pense que dans chaque ville, il y a un ou deux clubs de sport automobile au Maroc où il peut être licencié, où il peut suivre un peu les courses du championnat du Maroc, où il peut même devenir pilote du Mm, championnat du Maroc. Donc il y a des clubs qui se font, qui sont sous l'égide de la fédération. mm. Là, c'est bien, c'est très bien d'aller s'inscrire dans un club, d'être licencié. Ils peuvent même être au début زعما des commissaires, ils peuvent aider l'organisation. Oui, Il faut savoir qu'un circuit, il n'y a pas que des pilotes. حيث ouais. كلهم- il y a des promoteurs, il y a des Il y a plein de managers. choses. C'est des métiers qu'on peut facilement, c'est-à-dire qu'on peut apprendre et pour lesquels on peut être doué, on peut tracer son chemin et en faire aussi une carrière. C'est-à-dire qu'on ne Bien peut sûr. pas être obligatoirement pilote. Il y a beaucoup d'appelés et très peu d'élus. Tout compte fait, في هذا الميدان هذا. مهدي وقيلا كنا نهضروا معاك نقدروا نهضروا معاك حتى الصحة حتى انت باسكو tu as tellement de choses à raconter, on a tellement de choses à dire et on a partagé tellement de choses مع ton papa الله يرحمه, Samira, مع toute la famille. Donc Merci. peut-être que je vais te laisser le dernier mot pour clore هاد le live et je te remercie d'avance. Bien sûr. Ben, أنا نقول هي تبارك الله عليك يا مراد, تبارك الله les gens qui sont derrière le sport en général. On doit être, alhamdoulilah, très chanceux de vivre ce que j'ai, Alhamdulillah. moi, alhamdoulilah. Ce que je veux dire, c'est un grand merci à toutes les personnes qui sont derrière moi, derrière toi, derrière tous Merci. les sportifs, les journalistes, les artistes. Qu'il faut savoir qu'au Maroc, on a besoin d'avoir acheté Ouais. نديروا بلاصتنا الحمد لله حنا تنديروها وتنقول الحمد لله الله يعاون المغاربه ان شاء الله في هاد الايام الله Inshallah. الله يكمل علينا بخير في هاد الشيء ويحبس علينا هاد الشيء دغيا ان شاء الله سيرتو Inch'Allah, نخرجوا Inch'Allah, Inch'Allah. Il faut juste qu'on reste discipliné ou le علينا confinement نحترمه. هذا هو اللي كاين. نصبروا حنا كاملين تعيشوا ان تروك اللي جو بونس كو ما عمرنا ما صحابنا غادي يعيشوه مي خصنا نصبروا باش ان شاء الله نخرجوا منه والله يكمل علينا بالخير و très belle initiative Mourad de ce que tu fais parce que déjà moi là ça m'a permis de partir alhamdoulilah tabaraka Allah واحد 2 heures ça m'a fait plaisir Alhamdulillah, Alhamdulillah. et je pense que c'est une initiative اللي خصك ديرها moi تخليك غادي فيها parce que vraiment انا الاول je serai toujours connecté je vous promets toujours Merci beaucoup, merci, merci, merci beaucoup. Merci Mehdi, merci, bonne soirée. Bye bye, ciao, ciao. Voilà, donc on était avec Mehdi Benani qui s'est livré à nous. Merci beaucoup, merci encore une fois et bien sûr au revoir, à très bientôt.